ادا اسلام عليڪم سنڌ واسيو خوش هو حوال خير مان جيڪو ڪلهه لاء ٽوڏي ويڊيو رکيو هوم سو ڪجهه دوست چون ٿا ته تون نصيحتون ڪري ٿو ۽ جيڪو سو وڏو ملان ٿي وئي مان چيو مان نصيحت انهي ڪري ڪيان ٿو ته مان پاڻ اڻ پڙهيل آ قرآن شريف جو مان هتي اچي نماز پڙهڻ سکيم مونکي ته نماز ڏانهن به ڪون پئي اچي مان انهي ڪري چيم هڪڙي ڏينهن مان مسجد ۾ ويس ٽي پاري جي نماز ٿي وئي انهي کان پويون چار پنج ماڻهو پويون پهتا، سو ڪجهه عربي آ، ڪجهه پاڪستاني آ، ڪجهه ڪيئن آ ته ٻي جماعت ننڍڙي ٿئي پئي. سو مون کي چيون ته ڀلا تون، مان اڳ جو بيٺو هوس، تون ئي جماعت ڪراء. سو مان کي ڏانهن اچي ڪونه پئي ته ڇا پڙهبو، ڇا ڪبو، مون کي ته ڪجهه ڏانهن نه پئي اچي، مان پاڻ پريشان ٿيس ته هاڻي هن کي ڪيئن جواب ڏيان. سو اتي پٺاڻ هيو هڪڙو دوست، انهي سمجهي ويو ڳالهه کي ته هن کي ڏانء معنيٰ ڪونه ٿي اچي. سو انهي نماز پڙهائي، نماز ڪئي، مون کي ايڏي، مان ايڏو لڄي ٿيس جو مون کي زمين جڳهه ڏي نه ته مان زمين ۾ گهڙي وڃان. مان چيو مان ڪهڙو مسلمان آهيان، مون کي نماز مان نٿو پڙهائي سگهان. سو اڄ مون کي دوست چيو پوء مان چيو ڀلا جيڪي مون سان ٿي آهي مان ٻڌايان نه. ته قرآن شريف جي تعليم لازم آ، تعليم لازم آ، قرآن شريف مسلمان کي نماز پڙهڻ لازم اچي، هر ڪو نماز پڙهائي سگهي. سو انهي ڪري منهنجو ميسيج شيئر ڪيو ٻڌي ۽ مان اهو حقيقت پنهنجي زندگي جو واقعي جو ڳالهه ٿو ڪيان ته مان ڪوڙ نٿو هڻان حقي ڳالهه آ نماز جي باري ۾ ماڻهو ڪهڙو ڪوڙ هڻي ته مان ٿپ صفا اڻ پڙهيل آهيان هاڻي هتي الحمدلله مان نماز پڙهان ٿو مونکي پنجن وقتن جي خبر به نه هئي ته هن منجهند جو گهڻيون رڪعتون سج لٿو جو گهڻيون هن هاڻي الحمدلله سڀ ڪجهه اچي ٿو ڏانهن پر اهو آهي جو مان اڻ پڙهيل آهيان بس جيڪو نصيب آهي بس ٿورو گهڻو پيو ٿو پڙهان سو انهي ڪري مهرباني ڪري اسان جي سنڌ ۾ پاڪستان ۾ تعليم ڪونهي جنهن به مسجد ۾ ڳوٺ ۾ آهن اهي ڳوٺ وارا ئي ڦوڙي ڪري هڪڙو ڪو ملان رکن ٻارن کي قرآن شريف لازم پڙهائي ديني تعليم لازم آ سو منهنجو اهو عرض آ مهرباني ڪري ۽ منهنجو عرض اهو به آهي ته هنن جي مائن کي به ڇا ماء کي به هنن جي عرض آ ڇا جي ڪري جو ٻار جي تربيت ماء رکندي آ ماء هنن کي ٻار کي سمجهائيندي تربيت ڪندي با سبق وٺ هيئن ڪر وڏي ننڍي جي عزت ڪر خيال ڪر هر شي سڄو سسٽم من ماء سنڀالي سگهي ڇا جي ڪري جو پيء ته ويچارو سڄو ڏينهن لڪري ٿو وڃي ٻاهر مزوري تي هيڏي هوڏي ڪم ڪار تي اهو ايندو صبح جو ويندو شام جو موٽي ايندو انهي ته اهو ته ويچارو ڇا ڪندو سو هر ڳالهه هوندي آهي ماء جي هٿ ۾ سو منهنجو اهو پيغام آهي مهرباني ڪري اهو پيغام پڄايو ميسيج سوايو ٿي ويو آهي مان انهي ڪري چوان ٿو بس هاڻي دين جي تعليم تي ٿورو زور ڏيو اسان هتي جيڪا به جدي ۾ آهيون نه هاڻي مان ڇا چوان جيڪا ڀلي پنج پنج هزار ريال ڪمائن ٿا نه پر ڪنهن کي صورت ڏانهن به ڪونه ٿي اچي مان چوندس ته وري مون تي ڪاڙ ڏيندا، مان انهيء ڪري ڪونه ٿو ڪيان، مان حقيقت ڳالهه ٿو ڪيان ته اسان جي ديني تعليم صفا ڪجهه به ڪونهي ڪو ۽ مون کي ڳالهائڻ به نٿو اچي ته مان ڇا ڳالهايان، مون کي معاف ڪجو ڪا غلطي سلطي ٿي وڃي ته الله توهان کي خوش ڪندو، الله توهان کي وڌائيندو، مهرباني ڪري اهو ميسيج اڳتي وڌايو ته ڪو ٻڌي. اسان جا سنڌ وارا ماڻهو ٻڌن ۽ پهرين ڳالهه ته اسان جي ماسترن کي به صورتون ڪونه ٿيون اچن ماستر ماڻهو کي به اهي به ڀلا اسڪول ۾ ٿورو گهڻو پڙهائن پر انهن کي ڏانهن ڪونه ٿي اچي ته اهي ڪاڏو پڙهائيندا الله توهان کي خوش ڪندو ميسيج وڌي ويو آهي سو هاڻي مان موبائل بند ٿو ڪيان الله توهان تي رحمت خدا جي رحمت هوندي مهرباني الله خوش ڪندو ميسيج شيئر ڪيو ته ڪو ٻيو ڪير ٻڌي.